ئاشىق بولۇپ رەببىڭنىڭ جامالىغا جەننەتكە، ياردەم بەرگىن ئاللاھ دەپ، شۇ ئان كەلدىڭ ھەرىكەتكە. ھىجرەت قىلدىڭ تاغ. 20-باب. ئاللاھ يولىدا ئوق ئېتىشنىڭ پەزىلىتى ھەمدە ئۇنى ئۆگىنىپ تەرك ئېتىشنىڭ گۇناھى. بىلگىنكى، ئاللاھ يولىدا جىھاد قىلىش نىيىتى بىلەن ئوق ئېتىشنى ئۆگىنىش، ئۆگىتىش ۋە ئۇنىڭدا ئۆزئارا مۇسابىقىلىشىش بولسا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈندىگەن ۋە قىزىقتۇرغان ئەمەللەر قاتارىدىندۇر. ئوق ئېتىشنىڭ نۇرغۇنلىغان پەزىلەتلىرى بار. بىرىنچى، كىشىلەرنىڭ ئاللاھ يولىدىكى جىھادقا تەييارلىق قىلىشى ئۈچۈن ئاللاھ تائالا ئوق ئېتىشقا بۇيرۇدى. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: دۈشمەنلىرىڭلار بىلەن ئۇرۇش قىلىش ئۈچۈن قولۇڭلاردىن كېلىشىچە كۈچ تەييارلاڭلار. بىر قىسىم ئالىملار ئوق ئېتىشنى ئۆگىنىشنىڭ ۋاجىپلىقىغا يۇقىرىقى ئايەتنى دەلىل كەلتۈردى. چۈنكى ئايەتتىكى كۈچ بولسا ئوق ئېتىشنى كۆرسىتىدۇ. ئۇقبە ئىبنى ئامىر رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنبەردە تۇرۇپ، دۈشمەنلىرىڭلار بىلەن ئۇرۇش قىلىش ئۈچۈن قولۇڭلاردىن كېلىشىچە كۈچ تەييارلاڭلار دېگەن ئايەتنى ئوقۇغاندىن كېيىن، بىلىپ قويۇڭلاركى، كۈچ تەييارلاش دېگەن ئوق ئېتىشتۇر. بىلىپ قويۇڭلاركى، كۈچ تەييارلاش دېگەن ئوق ئېتىشتۇر. بىلىپ قويۇڭلاركى، كۈچ تەييارلاش دېگەن ئوق ئېتىشتۇر دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. ئىككىنچى، ئاللاھ تائالا بىر ئوق سەۋەبلىك ئۈچ كىشىنى جەننەتكە كىرگۈزىدۇ. ئوقنى ياسىغۇچى، ئاتقۇچى ۋە ئاتقۇچىغا يەتكۈزۈپ بەرگۈچى. خالىد ئىبنى زەيد رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن مەرگە ئىدىم. ئۇقبە ئىبنى ئامىر مېنىڭ يېنىمدىن ئۆتۈۋېتىپ، ئى خالىد، ئوق ئاتقىلى چىقايلى دەيتتى. بىر كۈنى ئوق ئېتىشقا چىقىش خۇشياقمىغان ئىدى. ئۇ ماڭا، ئى خالىد، يۈر، مەن ساڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەقتە نېمە دېگەنلىكىنى ئېيتىپ بېرەي. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھ تائالا بىر پاي ئوق سەۋەبلىك ئۈچ كىشىنى جەننەتكە كىرگۈزىدۇ. ئۇلار ياخشىلىقنى ئۈمىد قىلىپ ياسىغۇچى، ئاتقۇچى ۋە ئاتقۇچىغا يەتكۈزۈپ بەرگۈچى. شۇڭا ئوق ئېتىش ۋە ئات مىنىشنى مەشىق قىلىڭلار. ماڭا نىسبەتەن ئوق ئېتىپ مەشىق قىلغىنىڭلار ئات مىنىپ مەشىق قىلغىنىڭلاردىنمۇ سۆيۈملۈكتۇر. مۇنداق ئۈچ تۈرلۈك ئىش بىھۇدە ئويۇن-تاماشاغا كىرمەيدۇ. ئەر كىشىنىڭ ئېتىنى مەشىق قىلدۇرۇشى، ئايالى بىلەن ئوينىشىشى ۋە يا بىلەن ئوق ئېتىشى. كىمكى ئوق ئېتىشنى ئۆگىنىپ بولۇپ تاشلىۋەتسە، نېمەتنى تاشلىۋەتكەن بولىدۇ دېگەن، دېدى. ئۇقبە ئىبنى ئامىر رازىياللاھۇ ئەنھۇ ۋاپات بولغاندا، ئۇنىڭ 70 نەچچە كامانى قالغان بولۇپ، ھەر بىر كاماننىڭ ئوقى ۋە ئوقدىنى تولۇق ئىدى. ئۇ ئۇلارنىڭ ئاللاھ يولىدا ئىشلىتىشىنى ۋەسىيەت قىلغان ئىدى. ئۈچىنچى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلەر ئارىسىدا ئوق ئاتاتتى. سەلەمە ئىبنى ئەكۋە رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوق ئېتىشنى مەشىق قىلىۋاتقان كىشىلەرنىڭ يېنىدىن ئۆتۈپ كېتىۋېتىپ، ئى ئىسمائىلنىڭ ئوغۇللىرى، ئېتىڭلار، سىلەرنىڭ ئاتاڭلار ھەم مەرگە ئىدى. ئېتىڭلار، مەن پالانى جەمەت تەرەپتە، دېدى. شۇنىڭ بىلەن ئىككى گۇرۇھتىن بىرى ئوق ئېتىشتىن توختاپ قالدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلاردىن، سىلەرگە نېمە بولدى، ئاتمايسىلەرغۇ دەپ سورىغان ئىدى. ئۇلار، ئى رەسۇلۇللا، سەن ئۇلار تەرەپتە تۇرساڭ قانداق ئاتىمىز؟ دېدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېتىڭلار، مەن ھەممىڭلار تەرەپتە، دېدى. بۇ ھەدىس رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش يۈزىسىدىن ياخشىلىقنى مەقسەت قىلىش شەرتى بىلەن مەرگەنلەرنىڭ قەلبىنى كۈچلەندۈرۈش، روھىنى ئاشۇرۇش، ئوق ئېتىشقا تەرغىب قىلىش ۋە قىزىقتۇرۇش ئۈچۈن مەرگەنلەر تەرەپتە تۇرۇشنىڭ مۇستەھەپ ئىكەنلىكىگە دەلىلدۇر. ئەمما گىنە-ئاداۋەت تۇغۇلىدىغان، ھاۋايى ھەۋەس ئۈستىگە قۇرۇلغان، شەيتانپەرەس قىلىپ مەرگەنلەر تەرەپدارى بولۇش دۇرۇس ئەمەستۇر. بۇنداق تەرەپبازلىق ھارام بولۇپ، ئۇنىڭدىن بۇزۇقچىلىق كېلىپ چىقىدۇ. قىلىچ، نەيزە، كالتەك ۋە باشقا جەڭ قوراللىرىنى مەشىق قىلىش ئوق ئېتىشقا قىياس قىلىنىدۇ. تۆتىنچى، ئوق ئېتىش بولسا ماختالغان ۋە تەرغىب قىلىنغان ئويۇن بولۇپ، ئەيىبلەنگەن ئىش قاتارىدىن ھېسابلانمايدۇ. ئۇقبە ئىبنى ئامىر رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: پات ئارىدا سىلەرگە نۇرغۇنلىغان زېمىنلار فەتھ قىلىنىپ بېرىلىدۇ. ئاللاھ سىلەرگە ياردەم بېرىدۇ. شۇ ۋاقىتتا سىلەردىن بىرىڭلار ئۆزىدە مەرگەنلىكنى يېتىلدۈرۈشتىن بوشاپ قالمىسۇن. ئەتا ئىبنى ئەبۇ راباھ مۇنداق دەيدۇ: مەن جابىر ئىبنى ئابدۇللاھ رازىياللاھۇ ئەنھۇ ۋە جابىر ئىبنى ئۇمەير ئەنسارى رازىياللاھۇ ئەنھۇنىڭ ئوق ئېتىۋاتقانلىقىنى كۆردۈم. ئاندىن ئۇ ئىككىسىنىڭ بىرى ئىچى پۇشۇپ ئولتۇرغانىدى، يەنە بىرى ئۇنىڭغا، ھۇرۇنلۇق قىلىۋاتامسەن؟ مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم: ئاللاھنى زىكىر قىلىشتىن باشقا ئىشلارنىڭ ھەممىسى بىھۇدە ئىش ياكى خاتالىقتۇر. لېكىن تۆت خىسلەت بۇنىڭدىن مۇستەسنا. ئىككى نىشان ئوتتۇرىسىدا مېڭىش، ئېتىنى مەشىق قىلدۇرۇش، ئۆز ئايالى بىلەن ئوينىشىش ۋە سۇ ئۈزۈشنى ئۆگىنىش، دېدى. بۇ يەردە مەقسەت قىلىنغىنى قەغەز ياكى تېرىدىن قىلىنغان نىشان تاختىسى بولۇپ، ئوق ئاتقۇچىنىڭ نىشان تاختىسىغا تەگكۈزۈپ ئېتىشى مەقسەت قىلىنغاندۇر. ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ جىھاد مەيدانىدا ئەسكەرلەرنى ئوق ئېتىشقا ھەمدە ئۇنى داۋاملاشتۇرۇشقا تەۋسىيە قىلاتتى. ئەمر ئىبنى ئەبەسە رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: بىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە تائىفنى مۇھاسىرىگە ئالدۇق. مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، كىمكى ئاللاھ يولىدا بىر پاي ئوق ئاتسا، ئۇنىڭغا بىر قۇل ئازاد قىلغاننىڭ ساۋابى بېرىلىدۇ. كىمكى ئاللاھ يولىدا دۈشمەنگە بىر پاي ئوق تەگكۈزسە، شۇ ئوق سەۋەبلىك ئۇنىڭ جەننەتتىكى مەرتىۋىسى بىر دەرىجە يۇقىرى كۆتۈرۈلىدۇ، دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. ھەمدە شۇ كۈنى 16 تال ئوقنى دۈشمەنگە تەگكۈزدۈم. كەئب ئىبنى مۇررە رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، كىمكى دۈشمەنگە بىر تال ئوق تەگكۈزسە، قىيامەت كۈنى ئاللاھ ئۇنىڭ دەرىجىسىنى بىر دەرىجە يۇقىرى كۆتۈرىدۇ، دېگەنلىكىنى ئاڭلىدىم. ئاندىن ئابدۇللاھ ئىبنى نەھام رازىياللاھۇ ئەنھۇ، ئى رەسۇلۇللاھ، بىر دەرىجە بىلەن يەنە بىر دەرىجىنىڭ ئارىلىقى قانچىلىك؟ دەپ سورىغان ئىدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ ئۆينىڭ بوسۇغىسىچىلىك ئارىلىق ئەمەس، بەلكى ئىككى دەرىجىنىڭ ئارىلىقى 100 يىللىق مۇساپە كېلىدۇ، دېدى. ھەتتا دۈشمەنگە ئوقنى تەگكۈزەلمىسىمۇ، ئاللاھ شۇنىڭغا بىنائەن مۇكاپاتلايدۇ ۋە ئۇنىڭ ئەجرىنى ھەسسىلەپ بېرىدۇ. ئەمر ئىبنى ئەبەسە رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، ئىسلام ئۈچۈن ئاقارغان چاچ ساقال قىيامەت كۈنى ئۇ كىشى ئۈچۈن نۇر بولىدۇ. كىمكى ئاللاھ يولىدا بىر پاي ئوق ئاتسا، ئۇ ئوق دۈشمەنگە تەگسۇن ياكى تەگمىسۇن، ئۇنىڭغا بىر مۆمىن قۇلنى ئازاد قىلغاننىڭ ئەجرى بېرىلىدۇ. ھەمدە بۇ ئۇنىڭ ئۈچۈن دوزاختىن پەردە بولىدۇ.